ڪراچي مان اوهان کي خبر ڏيندا هلون ته ڪراچي جي علائقي گڏا ۾ عوامي نيشنل پارٽي پاران ڪراچي اندر سنڌ يونائيٽيڊ پارٽي جي اميدوارن جي حمايت جو اعلان عوامي نيشنل پارٽي ڪراچي جي عهديدارن جو جوهر ڪيمپليس ڪراچي پهچي ايس يو پي پاران يو سي 5 وارڊ 3 تي جنرل ڪائونسل جي اميدوار مخدوم شمش، يو سي 7 سهراب ڳوٺ تي چيئرمين جي اميدوار doctor Ali Nawaz Gabol, vice chairman جي اميدوار علي رضا، ڪائونسلر جي اميدوار ذوالفقار سيال، يو سي 3 گهگهر ڦاٽڪ تي اميدوار محمد حسن ٻرڙو جي حمايت جو اعلان ڪري ڇڏيو. انهي موقعي تي اي اين پي جي اڳواڻ چيو ته سنڌ جا قوم پرست اسان جي فطري اتحادي اهي، اسان بلدياتي چونڊ ۾ هر ممڪن مدد ڪنداسين. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.